خالد فرید نکتف، ہناس باپ پارٹی ٹی۔ نی خواجہ او حساب ایت، باپ پارٹی حساب ایت، ہرا جام کمال وزیر اعلیٰ ئس۔ نی اون حساب ایت، جام کمال وزیر اعلیٰ نا دور ٹی نوشکی ٹی پوسٹ اک بہا متنو، بے کریر تا، بے بہا کریر تا نوشکی ٹی۔ 3.5 ارب نا کریش پلانٹ دا پارے پار مونو روڈ بتو۔ ایا نے دا نظر بتو کہ دا غریب انگا مخلوق بے روزگار ءِ؟ نے نظر بتو داڑے کرے دیہاڑی دار تم چپراسی چوکیدار ملے؟ ایا جام کمال نا وخت ءِ؟ کل چوکیدار و چپراسی نا پوسٹ اک 10 10 لکھ، 12 12 لکھ کے بہا متور۔ نی بسرس داسہ پاسہ ای شریعت، داسہ بدبختی دادے کہ ریٹ لگانو کارن میٹنگ نا زی ءِ۔ ہر کس لکھ روپی ملک، 2 لکھ بولی لگارے مسہ جاگہ۔ اسٹ پہ لکھ کے تو کارن میٹنگ کا، خواجہ جیب صاحب تا غریب انگا ہمسائے تے بٹنگک، بابا فلانی صاحب بننگ ٹی۔ کس 2 لکھ ایتک، تباہ غریب انگا بندغ ہمسائے تے، خدا را۔ دا نوکری فروش تا نیمہ غن پاوو۔ اور ہرانا سابقہ ایم پی اے نا کارکردگی آخری 2 سال نا کہ ہرادے جمعیت علماء اسلام، بی این پی مینگل، اے این پی بغیر نیشنل پارٹی آن اسہ نشئی اس راضی دا مسلط کتور۔ کون پن قدوس بزنجو اس۔ او انت حال کرے؟ اور سابقہ ایم پی اے نی ہم جواب دیوس، قوم پرستی نا پن ءِ۔ نی ہم جواب دیوس، ایم این اے صاحب، قوم پرستی نا پن ءِ۔ نما ہم بندغ آک پوسٹ بہا کریر۔ لیویز نا پوسٹ 10 10 لکھ بہا متور، 8 8 لکھ بہا متور، قوم پرست صاحب۔ نے دا کارکردگی تینا جواب تروئی ءِ۔ نے تینے 7.5 ارب نا جواب تروئی ءِ۔ ای فخر اٹ پاوہ، نیشنل پارٹی تینا ورکر ءِ ہم نوکری تسنے، نیشنل پارٹی نوشکے نا بندغ آتے نوکری تسنے۔ دا مرکز زیب کنا چکا ایلم ءِ۔ قسم ہرفے دا سیاہ چاہ سے ہلکن۔ قسم ہرفے دا منظور چلوکے۔ قسم ہرفے کنا سنگت، سنگت قادر، کنا ایلو ہزارہ سنگت آک۔ نن خدمت کرینن۔ نن مخلوق نا سردار آصف شیر جمالدینی نا سربراہی ٹی خدمت کرینن۔ نم ایم این اے، ایم پی اے، وزیر، ہچ اف۔ کنا پیسہ ڈیم موجود ای، نوشکے نا مستقبل ءِ بچائفینٹ۔ کنا ڈاکٹر مالک نا ایلیمنٹری کالج موجود ءِ۔ کنا ڈاکٹر مالک نا اینو وومن یونیورسٹی موجود ءِ۔ کنا ڈاکٹر مالک نا ایمبولینس آک موجود ءُ۔ کنا ڈاکٹر مالک نا اسکول نا چنا تے کے، ٹیچر تے کے بس آک موجود ءُ۔ نے تو انت ارے؟ ای نوشکے نا کنتو میر غوث بخش بزنجو کہ دا ہرا جھنڈا نا وارث ءِ۔ او دا سیاست کے 23 سال جیل ٹی گدریفے کہ کنا بلوچ نا ون یونٹ پنے، کنا بلوچ نا ٹیم نا ارغ نا محتاج مرے۔ نوشکے نا پیرنگا مخلوق داڑے موجود ءِ۔ ہیا 1970 مست ننا مخلوق اسہ جوڑا پچ اور اسہ ٹیم نا ارغ میٹرک کے لاہور ءِ توکا۔ دا میر صاحب میر غوث بخش بزنجو نا جدوجہد اس کہ بلوچستان ٹی ون یونٹ پنا۔ خواجہ آک نما خاطر کرے تا، دا خاطر کتو تا کہ نم دز تے، لوفر تے، ڈرگ مافیا ءِ، لینڈ مافیا ءِ، اوٹی پو تینا زی مسلط کبو تا۔ اسلام نا پن ءِ، چاہے قوم پرستی نا پن ءِ۔ خدا را، دا میر غوث بخش بزنجو نا قبر نا خیال ءِ کبو، دا میر غوث بخش بزنجو نا سوچ نا خیال ءِ کبو کہ ہرانا پورا ورنائی نما خاطر ءِ، ننا خاطر ءِ جیل تیٹی دا۔